ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. بۈگۈن چىسلاغ 2020-يىل 1-ئاينىڭ 4-كۈنى. ھەپتىگە يەكشەنبە. ۋەزىيەت توغرىسىدا بىر ئىككى كەلىمە سۆز قىلساق، ۋەتەنداش، يەنىلا ھېلىقى ئىراننىڭ گېنېرالى توغرىسىدا كۆپرەك گەپ بولۇۋاتىدۇ دەيلى. ئەمدىلىكتە ئەڭ مۇھىمى، تۇران ئەپەندى، سىزنىڭ تەھلىللىرىڭىزگە رەھمەت. تەھلىلىڭىز بەك ئورۇنلۇق. شۇ ۋاقىتتا قويغان سوئالىڭىز ئېسىڭىزدە بولسا، ئاخشام مەن شياڭگاڭ، يەنى خوڭكوڭدىكى سۇمرو تېلېۋىزىيەسىدىن شۇنداق بىر جاۋابنى ئاڭلىدىم. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو سورالغان سوئال توغرىسىدا، مۇ ياكى بولۇۋاتقان گەپ-سۆزلەر توغرىسىدا مۇنداق بىر ئىككى ئېغىز سۆز قىلدى. ئىراندا سۇلايمان گېنېرالنى بىر تەرەپ قىلىۋېتىش مەسىلىسىگە باغلىق ھالدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ رۇسىيە ۋە جۇڭگوغا قاراتقان سىياسىتىدە ھېچقانداق ئۆزگىرىش بولمايدۇ، دېدى. بۇ سىزنىڭ قويغان سوئالىڭىزغا بىر جاۋاب، تۇران ئەپەندى. ئىككىنچىسى، بۈگۈن سۆزلەيدىغان بىر لېكسىيىمىز ئۆتكەندە قويغان بىر سوئالىڭىزغا مۇناسىۋەتلىك. دىققەت قىلىڭ، ئەقىللىق يىگىت. ئۇيغۇرنىڭ ئىچىدىن چىققان ئەقىللىق يىگىتنىڭ بىرىسىز. دىققەت قىلىڭ، ۋەتەنداش. لېكسىيىمىزنى باشلايمىز، ماۋزۇ مۇنداق. جۇڭگو ئىقتىسادىنىڭ تەرەققىياتى چېكىندى. سودا پۇرسىتىنى ئەدلىيە ئورگانلىرى تىزگىنلىدى. بۇ قالتىس گەپكەن، ۋەتەنداش. ھەر قايسى جايلاردا گۇمران بولۇشنى بىر تەرەپ قىلىش سوت مەھكىمىسى قۇرۇلدى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 4-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو ئىقتىسادى چېكىندى. ھەر قايسى جايلاردا گۇمران بولۇشنى بىر تەرەپ قىلىش سوت مەھكىمىسى قۇرۇلدى. سوت مەھكىمىلىرى ئۆزى خالىغاننى قىلىدىغان غەلىتە ئەھۋاللار كۆرۈلۈشكە باشلىدى. ئۆتكەن يىل 12-ئاينىڭ 31-كۈنى چوڭ-چوڭ شەھەرلەردە گۇمران بولۇشنى بىر تەرەپ قىلىش سوت مەھكىمىسى قۇرۇلدى، ئېچىلدى ۋە ئىش باشلىدى. ئوخشاش بىر كۈندە خاڭجۇ شەھىرىدە، يا، چۇڭچىڭ شەھىرىدە، چوڭ-چوڭ شەھەرلەر ئەمەسكەن، كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. چۇڭچىڭ شەھىرىدە گۇمران بولۇشنى بىر تەرەپ قىلىش سوت مەھكىمىسى ئېچىلدى ۋە ئىش باشلىدى. ئوخشاش بىر كۈندە خاڭجۇ شەھىرىدە شۇنداق سوت مەھكىمىسى ئېچىلدى ۋە ئىش باشلىدى. نۆۋەتتە بېيجىڭ، تيەنجىن، شاڭخەي، شېنجېن، ۋېنجۇ، گۇاڭجۇ قاتارلىق شەھەرلەردە ۋىۋىسكا ئېسىپ، گۇمران بولۇشنى بىر تەرەپ قىلىش سوت مەھكىمىسى قۇرۇلدى. چۇڭچىڭدا قۇرۇلغان سوت مەھكىمىسى جۇڭگونىڭ غەربىدە قۇرۇلغان تۇنجى سوت مەھكىمىسى، يەنى گۇمران بولغان شىركەتلەر دېلوسىنى بىر تەرەپ قىلىش سوت مەھكىمىسى بولۇپ قالدى. جۇڭگو مەتبۇئاتلىرى چوڭ-چوڭ شەھەرلىك يۇقىرى دەرىجىلىك سوت مەھكىمىسىنىڭ باشلىقى سۇڭ خەيلەن مۇنداق دېدى: چۇڭچىڭ گۇمران بولۇشنى بىر تەرەپ قىلىش سوت مەھكىمىسى قېتىپ قالغان شىركەتلەرنى ئاكتىپ يېتەكلەپ، قانۇن بويىچە بازاردىن چېكىنىش، گۇمران بولغان شىركەت دېلولىرىنى قېلىپلاشتۇرۇش، ئىشلەش، گۇمران بولغان شىركەتلەر مال-مۈلكىنى قايتۇرۇپ ئېلىشقا ئاكتىپ ئىزدىنىش، شىركەتچىلەر گۇمران بولۇشنى بىر تەرەپ قىلىش سوت مەھكىمىسى خۇسۇسىي شىركەتلەرنى قانداق قوغدايدۇ دەپ سوئال قويۇلغاندا، جۇ خەيلۇڭ مۇنداق جاۋاب بەردى: گۇمران بولۇشنى بىر تەرەپ قىلىش سوت مەھكىمىسى قۇرۇش قانۇن كىشىلىرىنىڭ قول قوغلىشىدىغىنى ھەقىقەتەن قۇتقازغىلى بولمايدىغان شىركەتلەرنى قانۇن بويىچە بازاردىن چېكىندۈرۈش. يەنە باشقا خاڭجۇ شەھىرى گۇمران بولۇشنى بىر تەرەپ قىلىش سوت مەھكىمىسىنىڭ باشلىقى شۈي خەڭبىڭ مۇنداق دېدى: 2017-يىلدىن بېرى خاڭجۇدا ئىككى دەرىجىلىك سوت مەھكىمىلىرى بىر تەرەپ قىلغان گۇمران بولۇش دېلولىرى 696 پارچە دېلوغا يەتتى. گۇمران بولغانلىقىنى مەلۇم قىلىش ۋە بىر تەرەپ قىلىنغان دېلولار 95 پىرسەنتتىن ئېشىپ كەتتى. خاڭجۇ گۇمران بولغان شىركەتلەرنى بىر تەرەپ قىلىش سوت مەھكىمىسى ئىستاتىستىكىسىغا ئاساسلانغاندا، 2017-يىلدىن 2019-يىلىغىچە خاڭجۇدا ئىلتىماس قىلغان ۋە بىر تەرەپ قىلىنغان گۇمران بولغان شىركەت دېلولىرى 428 پارچە. بىر شەھەردە جۇمۇ. 397 يۈرۈشلۈك شىركەت قانۇن بويىچە بازاردىن چىقىرىلدى. 79 يۈرۈشلۈك شىركەت قايتا ھاياتلىققا ئېرىشتى. بۇ 3 يىلدىن بېرى خاڭجۇ شەھىرىدە تەكشۈرۈلگەن شىركەتلەرنىڭ ھېسابات دائىرىسىدە 3 مىليارد 90 مىليون يۈەندىن ئېشىپ كەتتى. ئېنىقلانغان يەرنىڭ كۆلىمى 11873 موغا يەتتى. مو دېگەن گېكتارغا تەڭمۇ، تەڭ ئەمەسمۇ، تازا بىلمەيدىكەنمەن. بۇ خىتايچە مو دەيدۇ بۇنى. بىز ئۇيغۇرلار چارەك دەيتتۇق بۇنى. 11873 موغا يەتتى. ئۆي مۈلۈك 464 مىڭ كۋادرات مېتىرغا يەتتى. بىر تەرەپ قىلىنغان دېلولار گۇمران بولغان شىركەتلەرنى قۇرۇلغان ئەدلىيە سوت ئورگانلىرىنىڭ بىر تەرەپ قىلغان دېلولىرى. بۇ ھازىر دەل مۇشۇ كۈندە ئوتتۇرىغا چىقىشى جۇڭگودا غەلىتە بىر ئىش. ئاخىرىدا كۆرىمىز، ۋەتەنداشلار.